هذا دين اللي تقاتل لاجله، لا ما هو اسلام. انحدرتم من اليهود، اسلامكم هذا كلام. اسلامي ديني للتسامح مبني، ما هو للقتال. ديني ما في منه احلى، منبعه طيب وجمال. ديني يرفض ان تنزل دمعه من عين اليتيم. اسلامي مسلم للسلامه، هذا كل عقل سليم. مسلم اسلم تسالم كي يسالم في الحياه. اسلامي قابل للسلامه، ما هو قابل للممات. ديني امرك انه تساعد غيرك بامر العليم. اسلامي رافض للقتال وقابل بعيش النعيم. ديني ما يقبل بمسلم عايش بوسط الخيم. اسلامي ما يقبل بمسلم عايش بوسط الالم. ديني علمني العطاء وكيف اساعد الغريب. اسلامي دنيا بيض حلوه، هذا من قول الحبيب. ديني للاسف تغير من بعض عقول ناس. ديني اسهل منه ما في، والكرم هو الاساس. ديني فيه تحس امان، لا تخاف ولا تحير. اسلامي يدلك الطريق الصحيح بلا منير. اسلامي ما يفرق مذهب، سنه، شيعه، كلنا اخوان. اسلامي علمنا التوحد، نتحد كل الاديان. اسلامي للاسف تسلم كل سهوله لليهود. قيادي مسلم راح تتبعه، يخلف ويعطي الوعود. اسلامي منبع للهدايه، للعطاء وللكرم. اسلامي لو كنت فقير الدخله تشعر بنعم. ديني هذا اسلامي اني، بس فهم ولحظه صح. ديني خربوا سمعته، عيشونا في جرح. اسلامي خل تعرف ناسي وخلي تعرف الحقيقه. اسلامي حرفوا كتابه، للاسف هذا طريقه. اسلامي اني راح اعيشه في طريقه الصحيحه. سامح، اعطى، ساعداني، هذا ديني راح اصيح. الدين الإسلامي مو مثل ما بعض الناس تفكر به وتعتقد أن الدين الإسلامي يحرض على القتل والذبح. أي شخص يقتل أو يحرض على القتل ويدعي أنه مسلم، يبرى الدين الإسلامي من هكذا أشخاص، وتحياتي لكم.